علي بن أبي طالب قال لم يكن رسول الله صلى الله تعالى عليه وسلم بالطويل الممغط ولا بالقصير المتردد وكان رباطا من القوم ولم يكن بالجاد الكتد ولا بالسبت كان رجلا شارا ولم يكن بالمتهم ولا بالمقلسم وكان في وجهه تدبير أبيض مشرب أدعج العينين أهدب الأشفار جليل المشاش والكتد أجرد ذو مسربة شسن الكفين والقدمين إذا مشى تقلع كأنما ينحط من سبب وإذا التفت معا بين كتفيه خاتم النبوة وهو خاتم النبيين أجود الناس صدرا وأصدق الناس لهجة وألينهم عريكة وأكرمهم عشيرة من رأى بداهة هابه ومن خالته معرفة أحبه يقول نائت لم مر قبله ولا بعده مثله. مولا علی فرماندے نے جنہیں دوروں ویکھیا انہوں نے کہا اے اللہ دے نبی من میں کہا جی پھر کہنے لگے پھر کہنے تے مجبور ہویا نہ ہو جائے کوئی ہوسی نہ کوئی ہویا. اے مولا علی فرماندے نے حضور دا رنگ مبارک بھی ویکھن والا سی حضور دی انگلیاں بھی ویکھن والی سی تے فرمایا رسول اللہ جفا چلدے سن تے